السلام علیکم دوستو، کیا حال ہے؟ ٹھیک ہو؟ خیریت ہے؟ خوش ہو؟ فٹ ہو؟ امن ہے؟ راضی بازی؟ دوستو، سنیک ویڈیو کیا پیسے ݙیندی ہے، نہیں ݙیندی؟ ایندا کیا سسٹم ہے، کیا طریقہ کار ہے، ایندی کیا حقیقت ہے؟ میں کہ ہووے اپݨے دوستیں دے نال شیئر کر چھوڑوں، تاکہ سارے دوستیں کوں ایں چیز دے بارے پتہ لڳ ونڄے اور ایں چیز دے بارے آگاہ تھی ونڄے۔ دوستو، اے حقیقت ہے، سنیک ویڈیو پیسے ݙیندی پئی ہے اور لوگ کمندے وی پئن ایندے اتے۔ ݙینہوار دے حساب تے جتنا کم کریندے پئن اور کمندے پئن، 5، 5 ہزار، 10، 10 ہزار اور اے کمندے پئن۔ دوستو، جیڑھے دوست سنیک ویڈیو تے کم کینھی کریندے پئے، چاہے یوٹیوبر ہن، چاہے میݙے ایویں ویڈیو ݙیکھݨ والے ہن، تاں میں سارے دوستیں کنے گزارش کریساں کہ تساں سنیک ویڈیو دے اتے آؤ اور کم کرو، انشاءاللہ اتھاں تہاݙی چنڳی بھلی ارننگ تھیسی، بغیر کاپی رائٹ دے، بغیر ہیندے کوئی ٹینشن دے۔ صرف چند سیکنڈ دی، 15 سیکنڈ، 60 سیکنڈ دی ویڈیو بݨا کے تساں لپ سنک کر کے چنڳی بھلی خاصی ارننگ کر سڳدو، جیندے وچ تساں اپݨا بالکل بہترین نظام ݙے سڳدے۔ اور اوندے وچ کیا ضرورت ہے؟ تہاکوں ہک کوڈ لاوݨا پوسی۔ او کوڈ اے سکرین دے اتے چلدا کھڑے، اے میرا کوڈ ہے۔ تساں اے میرا کوڈ لیسو، تہاکوں وی پیسے ملسن اور میکوں وی پیسے ملسن۔ کوڈ دے بغیر پیسے نہیں ملدے۔ تساں میرا نہ لاؤ، بے شک کوئی مسئلہ کینی کہ بھئی ہیندا کوڈ لاؤں، کہیں ٻئے the code لا گھنو، اپݨے دوست دا، اپݨے رشتہ دار دا، نو ٹینشن۔ لیکن میں اے چیز ݙساوݨ چاہنداں کہ اپݨے بھراویں کوں کہ سنیک واقعہ پیسے ݙیندی پئی ہے اور لوگ کمندے وی پئن، میکوں وی پیسے ملن، ڈھیر تے بھاویں تھوڑے۔ میں وی ہݨ انسٹال کیتی ہے، پہلے میکوں وی یقین نہ آندا، میں وی ایندے تے کم نہ وی کریندا۔ ہݨ اساں، مقصد ہے کوئی سانگ ہوندے، ہوندے اتے لپ سنک کر کے یا 15 سیکنڈ دی اپݨی ویڈیوز بݨا کے اساں اپلوڈ کر ݙیندے سے، اوندے تے کینی محنت تھیندی۔ یوٹیوب دے اتے ہک ٻہوں وݙی ساری محنت کرݨی پو ویندی ہے اور اوندے کاپی رائٹ دا، اوندے سٹرائک دا، اوندے سب چیزیں دا خیال کرݨا پو ویندے۔ جیڑھے سنیک ہے نا، سنیک دھڑو دھڑ پیسے ݙیندا پئے اور بے انتہا پیسے ݙیندا پئے اور لوگ کمندے پئن، محنت ایندے تے کینی۔ اور سنیک دے اتے ویوز وی ٻہوں ڈھیر ویوز آندن۔ تساں ایویں ویڈیو سٹو مسائیں، تہاݙے ویوز دھڑو دھڑ آ ویسن۔ اور میں ایہا چیز تے ساری گزارش کرنا کہ دوستو کوں، تساں دوست جلدی کرو، سنیک ویڈیو پلے سٹور کنے ڈاؤن لوڈ کرو، اور جنہیں دوستاں کوں پتہ نہ لڳدا ہووے، تلے کمنٹ کریسو، اور مزید سنیک دی کوئی چیز، کوئی مسئلہ مسائل ہووے، او وی اساں اپݨے دوستیں کوں، اپݨے بھراویں کوں ݙسیسوں اور سمجھیسوں۔ تے اے کوڈ چلدا کھڑے، جیڑھے دوستیں لاوݨا ہووے، اے کوڈ وی لا گھنسو۔ دوستو، سنیک ویڈیو، چاہے تساں یوٹیوبر ہیوے، چاہے تساں ایویں یوٹیوب توں رکھا ہے نہیں، تاں میں تساں کوں آہداں کہ تساں ایویں فضول ایم بی خرچݨ کنے، فضول نیٹ دے پیکج کنے، سنیک ویڈیو دے اتے کم کرو اور فیمس وی تھیسو اتھاں، اتھاں تہاݙی پبلسٹی وی بݨسی، تہاݙی ارننگ وی تھیسی، چنڳی خاصی ارننگ تھیسی دوستو۔ دوستو، اگر ٻیا وی کشا نہ تھیوے، کشا نہ تھیوے، تہاݙا نیٹ دا ہفتے the package, 350 the net the package جو نکل آوے، او وی سنیک کنے وݙی ساری ڳالھ ہے۔ اور سنیک دے ڈائریکٹ آپشن کنے ایزی پیسہ، جائز پیسہ، کوئی پیسہ وی ہووے، تساں کڈھ وی سڳدو اور اپݨے نیٹ دے پیکج وی کر سڳدو اور لوڈ وی کر سڳدو۔ شکریہ دوستو، میں امید کرنا کہ میری اے ویڈیو تہاکوں اچھی لڳی ہوسی۔ اچھی لڳݨ دے وچ ساݙے یوٹیوب چینل غفار بغلانی کوں سبسکرائب کریسو، کمنٹ کریسو، لائک کریسو۔ اللہ تعالیٰ تساں دوستاں کوں سلامت رکھے۔ انشاءاللہ ملدے سے ول اڳلی ویڈیو دے وچ۔ دوستو، میں ایہو کجھ سوچے کہ میرے جیڑھے دوست ہن سارے علاقے وسیب دے، کہ اپݨا او ایں سنیک ویڈیو دے اتے آون، کم کرن، ورک کرن، اپݨا ٹیلنٹ ݙکھالن اور اللہ تعالیٰ انہیں کوں ضرور کامیاب کریسی۔ شکریہ دوستو۔